البته طلبات ها زیاد هستند. اگر ما خواهیم که مواد غذایی از قبیل میوه‌جات و دیگر نماد انواع خوراکواری خریم 1000 سومانی هم هیچ نمیشود. اما من فکر میکنم وابسته به وضعیت امروزه اکثریت اهالی شاید در دایره 1000 سومانی برای یک ماه فقط برای خریدن مواد غذایی صرف کنیم. از 250 تا 300 دلار میاد. این گویم که ما گوشت هر روز نمیخوریم. من موزیکانتم، من واسه کار نمیکنم، من حساب پنسیونر با شهر توقع کار میکنم. اون چیزی که همون یگون هنر میام هوای کمش 300 سومون فقط برای خوراک میرود. کمش باید باشد. اکن سیوی تو газ و دیگه چیزای اجتماعی نمیگه. Трачу, 300 сомонов в месяц. Для меня, для пенсионерки, конечно, мало, но хочется что-то хорошее скушать. А уже выбираешь так, что концы, как говорится, концы с концами сводишь. Панша фарзанд дорем. 300 قریب 200 دلار میرود. نمیرسد. ما چیزای عادی میخوریم. سبزیجات میخوریم، کارتوشکا، توجیکای موزون استوری، پیاز، روغن. دیگه هیچی ما نمیدونم. یک ما با کیلو گوشت میگیریم نمیگیریم. Около 1000 сомон. На еду семья из 4 человек. Самое дешевое – это картошка, лук местного производства. Детское питание дорого, мясо дорого. Для бюджета нашей семьи это много. Получается, приходится копить деньги не один месяц на одежду. اویلای ما اویلای بزرگ است، زیاده از 8 نفر فرزند، پدر و مادر. زیاده از 300 دلار گوییم اگر به سومی دلار مصرف میشه. تقریبا 200-300 دلار پول صرف میکردیم. ما نسبت به معاشمون زیاد است. برای خوراک صرف میکردیم. البته میخوایم زیادتر باشه. Если бы я только тратила свою пенсию, то я бы с голоду умерла. Если б не внук, то давно бы меня уж не было. Денег совсем не хватает. مبلغ میگرفتگی ما 350-400 سومون 60%ش با خوراک صرف میشد. در شرایط اکنون هم امروزه شکر کردن کار. ما 2 نفر برای 2 نفر هر ماه 1250-1300 سومون خرج میکنیم. اگه حساب کنید که تقریبا برای یک نفر در یک ماه نه کم است 150 دلار لازم است برای نیک زندگی کردن. در اولای ما 7 نفریم. درباره خورد خوراک باشد در یک روز در اولای ما 40 سومونی صرف می شود. اگر 40 سومونی را ما در یک ماه حساب کتاب کنیم 1200 سومونی می شود. مثلا که کم هم که باشه ما طاقت میکنیم. گفتن که صاحب سخن چی گفته است؟ گفته است که شیرینی حیات در چیه؟ گفته است که در صبر طاقت بده. تلخی حیات در چی بده؟ در شتاب بده است.